والصلاة والسلام على سيد المرسلين والعاقبة للمتقين. أما بعد، فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. ولولا دفع الله الناس بعضهم ببعض لفسدت الأرض ولولا دفع الله الناس بعضهم ببعض لهدمت صوامع وبيع وصلاة وصلوات ومساجد يذكر فيه اسم الله. صدق الله العظيم. سڀ دوست درود شريف پڙهو. اللهم صل على محمد النبي الأمي وآله وصحبه وبارك وسلم. بدليگا زمانه لاک. چئو نه سبحان الله. بس اڙي صدقو وڃائي، اڙي اسلام آباد کي پڄائي بسم الله ته سڀاڻي ٽپڙ گول ٿو ڪري کدڙو. چئو انشاءالله علماء ايندا، اهو ظالم هليو ويندو. مان غلط ٿو چوان؟ توجه. بدليگا زمانه لاک مگر قرآن نہیں بدليگا. ہے فرمان محمد فرمان نہیں بدليگا. توحيد ڪسي امانت سينوں میں ہے ہمارے، آسان نہیں مٹانا نام و نشاں ہمارا. ابا ملاچن کي خبر هئي ته سائين مولانا عبدالڪريم صاحب مولوي محمد بن گڏي ٽرالي رکي اٿئي، ڇو ته هتي ته تختا ته بيهن ئي ڪونه آهن. هي اسان کي ٽرالي ته به جهلي. هي پنهنجو وزن، وري علم جو وزن، وري سائين کي چواڻي هي پٽڪن جو وزن. شيخ سعدي رحمت الله عليه رکيو مناظرو شيعي سان. ابا ڪنهن سان رکيائين؟ ڳالهائيندو هلي يار، ڪنهن سان رکيائين؟ بس هيڏي موضوع نه آهي پر ٻڌايان ٿو. شيخ سعدي رحمت الله عليه رکيو مناظرو شيعي سان. پوءِ ڇا ڪيائين؟ ٽي، هڪڙو پٽڪو پنهنجو ٻڌائين، ٻه طالبن جا ٻڌائين، ٽي پٽڪا ٻڌائين، چوٿين جا وري ترا ڇڏيائين. اهي طالبن کي چئبا کڻي اچو سائين، اهي طالبن کي چئي توهان کڻو. شيعن ڏٺو ته بنا هي ڪهڙي بلا. چي ابا ڳالهه تان خبر نه آهي، هي علم جو وزن آ. وري تري ۾ ايڏو وزن هو جو ٽي ماڻهو نه کڻي سگهن ٿا، ايڏو علم وزن آ. هن چيو بابا جي توبه، ابي جي توبه، مان توسان مناظرو نه ڪندم. انشاءالله دشمن ڏسندو، ڏسڻ سان ئي جو ڀڄي ويندو انشاءالله. وذاته بسطة في العلم والجسم. رب فرمائي ٿو مان ڪشادو رکيو ته مان علم ۾ به ته جسم ۾ به. والله يؤتي من يشاء ملڪه من يشاء. رب جي مرضي آ جنهن کي بادشاهه بڻائي، وقت جي تونگر کي بادشاهه بڻائي، وقت جي بادشاهه کي تونگر بڻائڻ جي مرضي آ. ها با توجه، مان ٿورو توکي ٻڌايان پنجن منٽن اندر، پوءِ مان سائين جي جو حائل نه ٿيندم. جڏهن مدرسي جي طالبن تي حملو ٿيو هو پشاور ۾، ابا ٿيو نه ٿيو؟ ٿيو نه ٿيو؟ معصوم ٻار شهيد ٿي ويا جيڪي قرآن جي پڳ ٻڌڻ آيا. ائين پوءِ حضرت مولانا فضل رحمان دامت برڪاته فرمايو جڏهن اسڪول جي طالبن تي حملو ٿيو ته مان به رنم صبر نه، ٻي جاءِ تي حملو ٿيو ته مان به رنم صبر نه. ها جڏهن طلبا تي حملو ٿيو آهي ته اڪيلو مان ڇو ٿو روئان، دنيا ڇو نٿي روئي؟ تنهنجي معنيٰ اهو مقصد ٿيو ته هي مدرسا، هي مسجدون ننڌڻڪا نه آهن. رب جي ذات جو قسم آ، اهڙا ڪيئي آيا، ڪيئي ويا، ڪيئي هليا ويندا. انشاءالله هي رب جو قرآن رهندو، مدرسا رهندا ۽ مسجدون رهندا. ائين نه سمجهو ته مدرسا لاوارث آهن. نه نه نه. هاڻي مان کي ٻڌاءِ، ٽيون ڏينهن ٿيو آ مندر تي حملو سرحد ۾، صوبي سرحد ۾. پوءِ چيف جسٽس جي ته ڄڻ ماءُ مري وئي، ۽ هن وزير اعظم جو، صدر جو، سڀ چون ٿا ته هاءِ مندر کي باهه ڇو لڳي، اسان به چئون ٿا نه لڳي، پر هتي هنن کي اچي وئي ڪال. هيڏي ٻڌاءِ، 19 مسجدون سکر ۾ شهيد ٿيون، ڪو به رنو نٿا ڳالهايو. 19 مسجدون شهيد ٿيون سکر ۾، نه صدر بيان ڏنو، نه وزيراعظم بيان ڏنو، نه ملڪ جي گورنر بيان ڏنو، نه وزيراعليٰ بيان ڏنو. اتي خالد محمود رحمة الله عليه جو ٻچڙو بيٺو آ، هيئن طريقو آ، ڪرين تي بيهي ڪري چئي ٿو خبردار، ڪرين تي گولي پوء لڳندي، پهريون گولي خالد جي پٽ جي سيني کي. نعري تڪبير نعري تڪبير قائد سنڌ علامه راشد محمود سومرو نعري تڪبير. سيد تاج محمد امروٽي چيو رحمة الله عليه چئو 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 کير ٿر واهه تي اڄ به ڏسي آ مسجد بيٺي آ چئو سبحان الله واهه علماء ديوبند تنهنجو هر دور ۾ قرآن قرباني ڏيڻ چئي ٿو واه مبارڪ شاد باد ۽ سرزمين ديوبند توني دنيا ۾ ڪيا اسلام ڪا جهنڊا بلند. غازيان قاري، مفتي و حافظ، سب ڪي سب تي دردمند، سب ڪي سب تي ارجمند، قل ان ڪنتم تحبون الله فاتبعوني يحببڪم الله ويغفر لڪم ذنوبڪم والله غفور رحيم. بس هڪڙي ڳالهه ٻڌايان پوء دعا گهران توجه فرما. حضرت تاج محمد امروٽي رحمة الله عليه بيٺا هڪ بلڊوزر آيو. ڇا آيو ابا؟ بلڊوزر آيو. هي چئو چئو لا اله هي چئو لا اله چئو چئو لا سڀ چئو لا اله الا الله بلڊوزر هوندو. وري ٻيو دفعو آيو وري چئي لا اله الا الله بلڊوزر هوندو. وري ٽيون دفعو بلڊوزر ڪاهي آيو آ گورو ڪارو گورو انگريز امروٽي چئي ٿو لا اله الا الله محمد رسول الله بلڊوزر هوندو. وائسراء هند کي خط ٿو لکي انگريز هڪڙو مولوي آ لا اله الا الله چئي ٿو بلڊوزر اونڌو ٿو ٿي وڃي اسان ڇا ڪيون ڪهڙي ڳالهه ڪيون اهو وائسراء هند وارو لکي ٿو خبردار تنهنجو اهو مولوي لا اله الا الله چئي ٿو اسان جي لنڊن ۾ کڙڪاٽ مچي ويا آهن اهي بلڊوزر پري ڪر متان لنڊن به نه ڪري پئي. بلڊوزر پري ڪري مسجد ٺاهي ڏنئي. اڄ به اهو امروٽي جي ڪرامت بيٺي آ، علماء ديوبند جي ڪرامت بيٺي آ، مسجد مٿئون بيٺي آ، درياء هيٺئون ٿو وهي. اڄ انشاء الله وري انهي جهنڊي کي کڻي جوان قائد جمعيت مولانا فضل الرحمان دامت برڪاته الله نڪتو آ. الله! مان چوان ٿو رب انهي جوان جي حفاظت ڪندا. واه جو جوان آ، رب جي ذات جو قسم آ، ڇا چيائين، هيڏي مسجدن کان مدرسن اڳ ۾ فضل الرحمان جو سينو هوندو هو. مريم نواز تقرير ڪئي ته اڳ هئين شيشو پياريائين. بلاول شيشو پياريو. مولانا فضل الرحمان شيشو پري ڪري چيائين فضل الرحمان نه ڊڄو. فضل الرحمان ڊڄندو آ ته الله کان ڊڄندو آ. بس اڄ عهد ڪيو ته انشاء الله علماء ديوبند سان ساٿ رهنداسين. انشاء الله هي مسجدون، هي مدرسا، هي ڏاڙهيون، هي پٽڪا جيتري تائين رهندا. مان ته چوندو آهيان جيڪڏهن 10 ڄڻا ڏاڙهين وارا پٽڪن وارا هجن ته ڪنهن وقت جي ايس پي گورنر چوي ته اشارا ڪوڙجي ڇڏيو هليو وڃ. رب اهڙو ٽوپ ڏنو آ. پر اچو دوستو هن جمعيت علماء اسلام سان گڏ رهو، علماء سان رهو، انشاء الله هن ملڪ پاڪستان ۾ 2021 جو سال چئو انشاء الله جمعيت هوندو هماري.